السلام علیکم میں ٹھیک جو کہ دوستان سنگتان کلا میرے موبت سلام اللہ خوش کنا تو مرسی موشتا انگریز کمڑو رولا ڈسن سائیں سڑک کے وقت چکا بیرو بار باز ہیں یہ نیمی شیع کنا انگریزی جوانا راؤنڈ اباؤٹ ماکن می گولائی اور دروہ دنیا دیں ہمکر راؤنڈ اباؤٹ نے چونکہ انگریز یشار آستے یعنی تقریباً ہمیں کے اندر کہاں کہ ہر مائلہ نے مائلہ اندرہ دیں راؤنڈ اباؤٹ کہاں یعنی میں چھے گولائی کہاں اور اسی آگا وجہ اسی ٹائنے وجہ سرکار ہوشاری وجہ مشارہ دست رہا چونکہ یہ سرکار ٹرافک لیٹ ہے بچت کرنے گئے بجلی مصرف کرنے گئے اور ٹرافک دار گئے مصرف کرنے گئے وجہ جا ٹائن تک خرچ مصرف کمیں بھی تھی مخلوق کر ہوشاری ہے کہ میرے سوچا نہ کہاں پورا ڈرائیور آؤں یا دیکھتا تھی کہ ہر کسی راستے دستے ہیں سنگتے کہ ڈرائیور ہیں وجہ ظاہر نہیں تو کہ باولا پتہ ہیں خبر ہیں ہر کسی کی خبر نہیں ہمارے سی بھی کہ چھ سرکار آتا ہے کہ گڈی ہے جکی ہر کسی کی گڈی اگر راستی دستے ہیں ہمیں سری دک دے گی پورے شور اللہ خوش کنا اے تک اس نے مسئلہ ہمیشہ راؤنڈ اباؤٹ باروں ہیں لاری بے انتہا باز ہیں اور ادھر نے ایکسیڈنٹ نے یعنی ٹکر نے مڑائی نے جھگڑا نے ٹرافک بھی ادھر میں راؤنڈ اباؤٹ نہیں وجہ ہمیشہ ہاتھ کی لاری کھل جگتی ہیں یعنی سپیڈ تقریباً تو کنٹرول سے ہیں اسی اکشن سرکار نے پالیسی عوام خدمت مشکلات مصرف بچت امریکہ مسئلہ نہیں واسطہ پٹائیں تو یہ میں حکمرانا میں سرکار دے اللہ توفیق دیا گھوما بجیا ماں باید قانون دگا بروں اور سرکار باید امریکہ قانون انگریزی تک سنتی لوگوں کا معاشو ٹائیں نہیں پورا ہمارا قانون مطابق اگر انسان کی زندگی اگوازنی پورا ہی مشکلات پر کا کمیں نہ باں ملک کے سترہ نیشیہ دیا انگریز لندن میں ملک نے بیٹر بروشار ادانی جڑ چڑھا امریکہ آستے اتما تقریباً کہ روش دو وجہیں دے امریکہ تار مائی بیرہ دیں گاڑے گا دیں گے چھے کہ مردشی شف کبتے ہیں لیکن مسئلہ اسی ہمیشہ کہ چینا اذا جڑ چڑھا باز روش نیستے اور ہر بازیا باز نیندے سے زمین کل تر آف اوتر اللہ نیشیہ دے میاگی پٹی مٹی اندہ ہمشہ جکتے ہیں میاگی کندیاں آف جکتے ہیں پورا شورا نیموادی کنا ٹک ٹوک پہ کس سے سنگتان دیری مردوں کے وشارتاں بعض سیئتاں چھ سیئتاں اور شو وشارتاں شیئر روشیا سی براتتاں دگیا روغیتاں اڑا براتہ وشارت سمجھدارا انت کسف درازیں برانی پارٹ پارٹیا کنانا مرسی آئے یعنی حصہ یا دکا نبی کر ڈاؤنلوڈ بکسن مند بھی سبی مانا شوار دے پا بور بھی اڑا میا حصہ یا ونڈے مرسی کسف اگنا اسیں براتاں تی اندر کیا ہے شئی دوستا کا گوڑا پجن یارے تھا کہ کیا دوستا شن بھی تھا آشی مندوز نیا لیکن دوستا کی تک سائیں براتا خیر ہما کسا رندہ کہ گوڑا اسیں مر روغے تھا تی شراع پلوہ مردی ایسا شراع پیلے مردیا پول کنو کیا کہ روغے تھا دگا مردان دیتا رندے گوڑا ہما رندہ چکا مزائیں براتا من ماتای بجاتا گوشتی دائی رندہ گندگاں ایدگا مردم اشتدیری مردم کمیں نہ تھا اور رند مائی جگتے گوشتی ایدہ مرد میں رندے اور یہ رند زالی مرد نے زالی دگا گوشتا ای برو پٹیا چی بھی گوڑا دروکا دیما کے اشتدرالا نے کیا دیا ہما زال خود مدا کے نشتگا گوڑا نیندگا اندازے کھڑو بھی تھا گوڑا گوڑی براسا گوشتا دا زالی تباکی نیستا اور زال دے لاپوریاں زالی یعنی چکے بھی تھی حملہ دار زالی لاپوریاں زالی اید زالی لاپوریاں زالی تو سیمی براسا دیسنی تسیاغ میں چکات کہے کہ دیما اشتاد روکا جوزنا گوڑا رند کے دیسنگا تیغت ساگیاں رند والی گوڑا سیمی براسا گوشتا زال دے صحیح ہے لاپوری دے صحیح ہے میٹو کا دیش کنے ای زال ہنچو ایدگا نشتا ای زال کی ایدگا اشتا زہر گفتی ہے جاندہ اڑتا ناراض بھی تھا یا گڑکتے یا لکھتا ارواجیں الفاظ ہے کہ بلوچ استعمال کرنے ہما ٹوکا بیارے لیکن خوشیاں پتیا ایدگا نہ روغیں اشیاء مجبوری ہے پیدگا برغیں یا ظاہر ضد وجہ پیدگا روغیں گڑتر اللہ نے کیا دیا اے مڑکشتگان رکا آگا انتکا مرد آگے پول پی گوشتی شاہ زالے نہیں تھا چھے مرد میں پول لگا ہما گوشتی ایشا پول پی دا تانگو روایشتی دا مرد میں پول لگا گوشتی میں مردوں زالے تنیا گوشتی دا زال لیا گوڑی ایوار بھی تھا گوشتی دا لاپوری نے تنیا گوشتی دا لاپوری نے چکے بھی تھی سیمی ایوار بھی تھا گوشتی دا زہر تنگیتی انداز گوڑ نخور سکتی انیا دا بلے گوڑ دیکھتا تھی زہر گفتا اندہ ناراض بھی تھا گوالک والیاں لوگ والیاں اڑس تک تھا ہاں کی گوڑ تو رو یا زہر گفتا در کپتا
हाँ तो इसी अगस्त उसने नीड दा पोली मारा खबर नहीं इसी अगस्त उस पोला नहीं नशका कुला पको या देंगे जालिए लापुरिए ज़ाहिर गिर गए ये तमिर के किसी मना देंगे कि शो हमें मर्दों दी तो निशा न मन गए यार देखो जाला डस तो इसे पर्दा हमेशा इसे उसे दा मार को मजा वरिया डल्ला मरिया इसी में हम आइची देता देंगे कि नजर के मावला रोगों शराया गुर्दा ती शरा देता ما ديت ايتشينا ما برتا ايتشينا واشتي ناكسمي كبلر نيوتوكي استبيان شراب روخنو شرا هرمودو هيك بيتا ورايك كده ما فيري مردا اشتغل هرك سامشتي بيان دا سامردا كي ما يغار اي مردا كي ما ارغن كيسا وتنا نشكل راسنا ني من غاني ما شرا دما همش شاسن براتي شرا واشتي ديركن اي مردا بورتي دا شو بچي مرغا تنين شو سي بيتني زالي وزار غرغه اور مسئلہ چه بھی آیا وقت مسئلہ ایسے کہ ما زال جزا ظاہر زال سیدھا جزا تنوی پر کا چھوٹے مارندہ جو پوچھنوں کے زال ہے گڈیا وشتی تی مسئلہ شروع بھی تھے کہ لاپوری وشتی دا زال کے نشتگا کڑو بھی تاوان دا 10 زمین آئر تو زور زمین دا تو کڑو بھی تب چے کے گرانا سیدھا کڑو بھی تھے سیدھا اشتی جاتا شو سی بھی تھے کہ مقصد زار گرتی گاشتا وشتی دا یہ زال کے ہرچی آگا رو گیا گاشتا گیا جزا نا آگا گوڑا کستے ہیں دو کا روان آوڑا جاکنا پیٹ کا دینا کنانا یعنی رن ظاہر خطی کی جک تو دینا کنگے شئی دینا جک دیا کنگے دیر پدا ہی لیکن منا کسی پھول گئے میں کوڑیا پیدا گئے منا کسی گزر نیا ما ہوا کی اشیا پھول بھی تو مار گا دی تو باقی جیزا لیچی نمارا اچھی خبر شراب رو خواہ شدہ اے مردہ واقعی کی کسور دے یہ سچو انسان ایسا بھی دلال دیتا دوستان سچو ہیں انصاف والی مردمہ انصاف کنگی سچو ہے حقیقی عدالت شرع آخرت تا دے پولا بھی ہمیں جائز وقت دورا کشگیں نظر تنقی دوتے گزاتے معذرت اللہ خوشکنا سنگتا کلنا سلام ہمیں کہ خیر خدا حافظ صاحباتی دعا یاد کرنا اور راستے اللہ کے دیا پورا مشرقین تا حاضر بارے کہتے انشاءاللہ برو ویڈیو پر کننا مار بگیرہ رہتی سلام علیکم خدا حافظ